ہلو۔ سجاد توئے؟ ہاں۔ برکت کجا ئے؟ دکان کبلی۔ من لوگاں، اے گرم جلا کجا بوں؟ لوگا استراحتی کنوں، سبارگی کنیں، واپسیں، دگہ چی کنوں؟ تو چلتی کن، پر مہمانا۔ وائل کن، انی مہمانا، انی مہمانا وئی۔ چیز، وای کات کو۔ ہاں سجاد، ترا مہمان ہے۔ گرم جلا تو میں واب رو کتا کہ بیا ہے منا مہمان ہے۔ بیا من ترا ادا چیز دیں، بیا۔ برے۔ ہاں سجاد، نی بگو چی لوٹا ہے؟ باکس ہے۔ باکس۔ بیا۔ دانگی دای۔ دانگی؟ بچہ تو چار دانہ زو دگہ چیزی رہے؟ مئے میتگا چار مہمان آتکا، من پٹکوچ داتگاں۔ گوشت دنتاناں پچتگاں۔ واکچاں براں، آ دنتاناں چہ پاک نہ۔ پو، تو یہ گرم جلا منا چہ لوگا کشتہ کہ بیا من چیز زیرو، مارا مہمان ہے، تو پہ ہمیں چاریں ڈیلاں آتکگئے؟ بزیر بر درا، درا، زیر تی گوشیا۔ برو، برو۔ دے ڈیلاں۔ یہ گوشتی مارا۔ برے، برے لوگا برے۔ کہ واسرا میں دکان چیکو پاک کنائیں۔ برے لوگا۔